Taate haadhaa bayaanu dubbachuu deemu kun bayaana aayaati sifaati aayaati goona waan jara san dura jenne. Haadhaa ka dubbachuu deemnu kun bayaanu mubtadaa khabara qaddarreetuma bayaanu jechuu qaddaruus numa dandeenya, baabu jechuus qaddaruma dandeenyaa miireen. Haadha ka dubbachuu deemnu kun bayaanu bayaana aayaati sifaati gaqqabama jechuun bayaanu ol qabneemi aayaati sifaati tarkiibaas tolfachaatuma deeman. وقد دخل في هذه وقد الجملة دخل سين في هذه الجملة جملة أزدمت تنا خيسة. وقد دخل سين في هذه الجملة جملة تنا خيسة أي ما تقدم وان دبر خيسة خدبر خازدمو متي من قوله وهو سبحانه قد جمع فيما وصف به نفسه بين النفي والإثبات. جملة دبرزنة كان خيسة سيني جملة دبرزنة جرامي ديرين. وقد دخل سيني في هذه الجملة جملة كان خيسة سيني جي جملة دبرزنة مالي ما تقدم من قوله دبرزنة خا mee bakka kam jettu, bakka kam jettu jumlaa dabarsine keeysa, jumlaa dabarsine keeysa, jumlaa dabarsine keeysa وهو سبحانه قد جمع قد جمع قد جمع dabarsine mi قد جمع sani jechu قد جمع sani kunoo asirra fidee jiraa miireen. قد جمع ولقبه فيما وصف به نفسه واني إسان إبس خيسة لبو إسا جدو نفي في إثباتا جدو نفي في إثباتا ولقبو سن خيسة سيني جراج جملة خنا خيسة جملة دبر خنا خيسة سيني مالتو سيني وقد دخل جنمي سيني مالتو سيني جملة دبر خنا خيسة سيني في هذه الجملة مذكورة جملة دبتمتي دبرتسن كيس سينه جملة قرتي والربين في وصفه تنفي في إثبات ولك أبوسن سن كيس سينه ما وصف به نفسه في سورة الإخلاص ما سينه ما تسينه ما تسينه فاعل دخل جتنين أكس برخايا. وقد دخل ما تسينه ما سينه ما وصفه تسينه به نفسه وان ربي لبو إساتين إبسيتو سينه إيسا خيزت سورة الإخلاص كيزت وان ربي سورة الإخلاص كيزت في إبسه سنيتو جملة دبرتتنا خيزة سينا إيه وان ربي أما سورة الإخلاص كيزت ربي نفي في إثباته ولك أبيدي هاسوي جملة دبرتيسا كما هاسوي ديرين والربين في إبس خيزا مالتو تار جدو نفي في جدو إثباتا ولك أبو جراميرين. وان ربين سورة الإخلاص كيزت في وصفز جملاتنا خيزا سينتي. وقد دخل زين جملة دبرتتنا خيزا مالتو زين ما تو زين ما فاعلة ما خناتو زين واني وصف به نفسه ليس غيزت في سورة الإخلاص غيزت التي تعدل صفة التي سورة زنو تكت أويتو ثلث قرآن تكت أويتو قرآن بكسد بازني وام بكتكت تكت أويتو حيث يقول قل هو الله أحد بويو أدو بربادنجي اللهان توكو الله قل جي يا محمد هو يو أدو بربادن هو إني الله اللهان مبتدأ الثاني هو مبتدأ الأول هو إني بويو أدو بربادن إساني أدو برباد لا أدو مال بربادن مال جانين غا سببان نزولا سورة داخا ربين كي يوني في زكاة تكافدا يوني في تنوهمي إيغا زكاة رايمو فدار رايمو إسان كا مخافي خنا راتو فتني ميرين waan rabbiin kee irraa ta'e nu himi jennaaniini akkasitti bu'ichi suuraadhaa ta'ee mitiiree qul jiyyaa Muhammadoo huwa. Boo yoo oduu barbaaddan inni ibaaraa sheekaati. Boo yoo oduu barbaaddan inni Allaahu Allaahaan habarri hin dhufne mallee ahadun tokko jiilla. Tokko jiin ahadun tokko jiin jechuun huwa inni Allaahu Allahaan ahadun tokko jechuun ithbaata. Amma kun ithbaata. Allahu ahaduniin maali? Ithbaata jechuun. Ahaduniin kun waan inni qabu jeesa. Waahiduniin musannaa ni sannaama ni jaammaama jeeti barreeffama tokko kaniin an gadhiise namni harkanii jira. Facebook irratti hin gadhiise gaaf tokko. Wanni Rabbiin ahadun jechuudhaan Allahu ahadun je waahidun hin jenne. Silaa waggaa ibaaraarra keenyu kaa waahidun jechuu fi ahaduniin tokko tokko jechuma tahaa miireen. Ahaduniin kun musannaan qabu, musannaan qabu, jammiidhaas hin qabu je'eeti waan dila takka oofa jechuudha. Waan dila takka bakka ahaduniin kun wanni isarraa farra'amu takka hin jirtu. Balaafaa quraanaa jedhee akkasitti aanni barreeffama tokko silkii tiyya keessa ammallee numa jiraan se'a. Akkasitti oofa. Ey waahidun laa naziira lahu walaa waziira, hiriyaan qabu, itti aanaan qabu, fakkiin qabu, shariikan qabu jechuudha. Fawzaaniin akkana fassare. Ahadun jechuun ey laa naziira lahu, naziirri isaaf hin jiru, walaa waziira itti aanaan, walaa mathiila fakkaataan, walaa shariika shariikan qabu yaa. Amma kuni maali? Isbaata jechuudha. As Allahu Samadu. Allahu Allahan sanuu as-samadu ka kulliin shee'ii gara isaa haajamtu la. Ka kulliin shee'iidha gara isaa haajamtu. Allahu Allahan sanuu as-samadu ka kulliin shee'iidha gara isaa haajamtu akkana jaaniin. Walaa nadhiiraa maali? Hiriyaa jechuu. Amma laal, Allahu mubtadaadha. As-samaduun khabara. Maal keessatti hassaruu jira jennaan khabara mubtadaa keessatti hassaruu jira. As-samadaaniyyatu mahsuuratun fil ilaahi akkas jaaniin. Haajaminsi Rabbi qofa keessatti hassarama. Hagama isaa qofa haajaman Allaha qofa jechuudha. Adoo tafsiira qaraasisu jiruti sheeyni. Al-ilaahiyyatu mahsuuratun fi samadaaniyyati jeebeeta. Dogoggoreetuma jeebeeta. Sheekh akkana jechuu jirtanii bariin jeen. Baarakallah sheeyni nama if qaqqabuumi. Baarakallah jeetuma dafee garagalee. As-samadaaniyyatu mahsuuratun fil ilaahi. Allahaan samadaaniyyaa keessatti nassaramu. Samadaaniyyaadhaatu Allah keessatti hassarama jechuudha. Ha gara isaa haajama Rabbuma qofa jechuudha. Haajaan garuma Rabbii qofa taatu. Akkana. Gazjaaniin qaayidaadhaa jira. Gaafa mubtadaan alii qabu. Khabarriniis alii qabu. Amma Allahu gizee jennu aliin hin jirtu. As-samadu jechuu aliin hin jirtu. Khabaraatu mubtadaa keessatti hassaramaa. Kana yaani. Gaafa mubtadaan alii qabaattee khabarri alii hin qabne, gaafa khabarri alii qabaatee mubtadaan alii hin qabne, akkattis ni jira. Waa sadii bakka tana jira. Alaa kulli haal gaafa mubtadaan alii qabdu khabarrinis alii qabu, khabaraatu mubtadaa keessatti hassaramaa qaayidaadha jechuudha. Akkas hanganuma baranii galuun hin gahu ganama har'aatiif wallahi ni gaya ayyee deemu. Lam yalid. Amma gaa isbaata kun lam yalid nafyiidha. Akka lam yalid jechuun hin dhalle. Walam Lam yalid jechuun yalidu akkasii miisila. Lamiin kun qalbiidhaaf fida, mudaari'a maatii qallaba maanaadha qallaba jaaniin. Lam yalid hin dhalu jechuudha miti, hin dhalle jechuudha. Hin dhalle akka meeyramaan Iisaa dhaltetti hin dhalle raddiidha. Walam yuulad. Walam yuulad akka nabiyyallaa Iisaan dhalatametti hin dhalatamne. Yaa Rabbiin hin dhalatamne jechuun hin dhalatamne, hin dhalleesse. Maanaan kanaa akkami? Niis hin dhalle, hin dhalatamne. Hin. Hin dhalle, hin dhalatamuu dura maaliifi jennaan raddiidhaaf jenneemi. Raddiidhaaf jecha kun dura dhufee lam yalidii wanni dura dhufeef dafee jaraan dhaqqabu. Dafee jaraan dhaqqabu. Warra Rabbiin ilmoo qaba juu jiraa miti. Uzeyri ilma Rabbiiti Yahudaan. Nasaaraan Iisaan ilma Rabbiiti. Mushriini Arabaatis al malaa'ikatu banaatullaahi. Jaraa kana jajjachaa jiraa miti. Lam yalid walam yuulad kanaas bakka boodarraan fideefi. Walam yakun lahu kufuwan ahadun nafyiidha kunis fakkiin isaaf hin argamne, fakkiin isaaf hin argamne, walam yakun lahu isaaf hin argamne fakkiin jechu ahadun nam tokkolleenu fakkiin isaaf hin argamne. Maal jena goone boo asii dura? Walam yakun lahu ahadun kufu'an akkana taqdiimaa ta'akhiira jenneeti. Walam yakun lahu ahadun nam tokkolleen isaaf hin taane fakkii akkana maanaan isaa. Walam yakun lahu Rabbiif hin taane ahadun tokkoon namaa fakkii, kufu'an jechuun fakkii, tokkoon namaa Rabbiif fakkii hin taane nafyiidha. Kunoo amma suuratul Ikhlaas kana keessa maal himuu jira reen? Nafyiis himuu jira, isbaataas hime. Niis na fayya'eeti waan na fayya'amu na fayya'eeti isbaataas hime, akkanuma wajjin deema nafyan wa isbaatan jechuudha. Ni gaggalaame? Ayya. وما وصف به نفسه. Wamaa maa wasafaa reefuu san ka faa'ila goone san irratti ci axxafa. Wamaa wasafaatu seena ammaas. وقد دخل في هذه الجملة ما وصفات سينا ما وصف به نفسه في سورة الإخلاص تسينا جنة متي وما تسينا أماس ما وصفا سنرت أتفتن وما وصف به نفسه والربين في وصفه تسينا في أعظم آية في كتاب الله إر آية كتاب ربي غيزته keessatti waan Rabbiin ifii wasafe santu seenaa jechuu jira. Haythu yaquulu hoggaaju. Allahu laa ilaaha. Allahu Allahaan laa ilaaha ma'buudan bilhaqqiin kan jirre illaa huwa isa malee. Jumluma tana jumlaa ismii laatii fi khabara laa kanuma khabara godhe jaaniin. Allahu mubtadaadha. Laa ilaaha laa ilaaha Allahu Allahaan laa ilaaha isa ma'buudan bilhaqqiin hin jirre illaa huwa isa malee. Alhayyu jiraataa du'a hin qabne. Alqayyuumu. Alqayyuumu ammaas gartee kataligaa waa hundaatiin dhaabbatu yaa. Laa ta'akhuzuhu. Amma kuni maali? Alhayyu gizeeniif iju isbaata himuu jira. Alqayyuumu isbaata himuu jira jechuudha. Gabbaramaan isa qofa ta'uunis isbaataa jechuudha. Laa ta'akhuzuhu noo nafyiidha. Laa ta'akhuzuhu isan qabdu sinatun shilimiin hirriibninis shilimiinis isan qabdu hirriibninis isan qabdu yaa. هذه الآية تضمنت من أسماء الله تعالى 5 ومن صفات الله 6 جي. 26 صفة عن هنا. هذه الآية عنتني تضمنت إفكيست تتضمنت أكس تتضمنت إفكيست ما تنفته مال مقاشن مقاربي شن صفة ربي أماز ديدمي في جهة يا أبو صفة ربي ديدمي جه مقاشنيتو أسكيس جرا صفة ربي ديدمي جهاتو آيات كان كيس جرا أيه رصوزي له ما في السماوات له رب مقفا في وني تربان سمي دچي قالو من ذا الذي سنة رئيس به السنة النعاس مغاتي وهو نوم خفيف هريب سبلادا ويكون في العين فقط إجا قفا خيزت تهاجي مغاتي كزي جان تنم إجاتي والنوم أقوى من السنة سنار رجبادا وهو آخر أخو الموت أبليس دعاتي في القلب وهو في القلب إني قلبي غيزت هريمني قلبي مغاتي مو إجا إجا مرة سيدو مغاتي يعني أكسبت أبدان قبل فوزانين من ذا الذي أين إني. يشفع Magantaa seenu. عنده. Magantaadha jechuun ashafaacatu هي التوسط للغير بجلب منفعة أو دفع مضرة. أكسي تك وانا سر وانا لكزنا كتاب مشي غار أكن أجرجل كوبا اللقي دي شيء guutumatti irraa garagalche kitaaba inni allaqu kanaan arge ni allaqe guututti kanumatti chirraa qabe shariirraa tokkotti ni taate. إلا بإذنه. من ذا الذي eenyu inni yashfa'u magantaa seenu cindahu rabbi biratti fiqaada hayyama isaatiin ala. يعلم. Ya'lamu rabbiin ni beeka sifaa. ما بين waan أيديهم. Fuulduree khalqiidha. وما خلفهم. Waan khalqiin irra dabrees. ولا يحيطون ولا بشيء. يحيطون خلقين مرسو هنبت بشيء وهن من علمه. علمه. ربي بيخور على. إلا بما شاء. Waan rabbiin fedhe malee sammaali asmaa'a isaa sifaata isaa kana beekuu immoo rabbiin fedhe asmaa'a isaa ni beeyna uno maqaa isaa akka barru nabi Muhammadin nu himee sifaata isaati ifiifis himee ergamatti himee amma rabbi irraa wanni nuti beeynu maalireen sifaata isaa asmaa'a isaa waanuma hadiisaa quraanaan dhufe beeyna malee rabbiin akkanaati jennee akkitti himnu tokko ni jiraareen hin jiru jechuudha. Ayyee. وسع كرسيه السماوات. وسع بلته كرسيه كرسيين إسا بلته السماوات والأرض. والأرض. تربان سمي دچير يجو تربان سمي دچير مال تبلا كرسيي تربلو دايا. ولا يؤوده. رب التنلفات حفظهما إسال لمان تيسون وهو العلي العظيم. ربين قلته علوا مطلق تقول علوا مطلق قلته علوا مطلق قلته oltahinsa gallakkifamaa maaliif maal jenne zaataanis sifaanis qahriidhaanis waa hunda danda'uudhaanis akkas jennee miti uluwwa mutlaq ol tahe jechuudha. Injifatu waa hunda irratti mooha akkas uluwwa mutlaq jaani wahuwa aliyyu inni ol tahe uluwwa mutlaq alaziimu guddaa kan ta'e jechuudha. ولهذا ولهذا كان. ولهذا قرتي maqaan shanan allaha takka harkanne miti hayyiinis maqaadha qayyuumis maqaadha ilaahii ammaas tokko huwaadha aliyyu alcaziimiidha maqaas ta'e sifaas ta'a beeyta maqaas ta'e sifaas ta'a maqaas ta'e sifaas ta'a. العلي العظيم ذات maal jedhe allahu takka allaha takka waanni ammaas aliyyiidha alali alhayyuunis maqaadhaami alqayyuumuunis maqaadha alaliyyul aziim jarma shanan kana baanaan allahan ka ilaahaa fi allahan tokkuma uluhiyyummaadhaami allaha fi ilaahin tokkuma allaha takka alhayyu lama alqayyuumu sadi العلي. Alcaliyyu. العظيم. Afurii miti alcaziimu afurii ilaahii fi allahan tokkumaa miti uluhiyyummaadhaa miti reen allahan kun akkasi san tokko allahu takka jettaniin alhayyu alqayyuumu sadii miti alcaliyyu alcaziimu sifti gaamma allaha gizee jennu sifti ubuudiyyummaa keeysuma jirti alhayyu gizee jennu sifti keeysuma jirti alqayyuumu gizee jennu sifti keeysa jirti miti ammaas laa ta'khudhuhu sinatun hirribni isa qabuu dhabuun sifa mugaatiin isa qabuu dhabuun sifa lahu maa fi samaawaati wa maa fi lardiinis sifa isuma qofaaf ta'uu wanni torban samii dachii galu akkasi jechuu waan fuulduree kalaa'iqaa beekuunis akkasumatti khalqiin isaan marsuu dhabuunis akkasi kun hundinuu sifoota isaatii jechuu walaa ya'uudu hifzuhuma akkasi jechuu. ولهذا كان. Isattin ulfaatuu rabbittin ulfaatu xifduhumaa isaan lamaan tiisuun. Torban samii dachii. ولهذا كان. ولهذا أي لكونها أعظم آية في كتاب الله الرقد آية قرآن ربي خيست توداف كانت خبر. من قرأ هذه الآية. من قرأ نمن قرأ هذه الآية آية أزدهم تتن في آية الربان غن في ليلة الكنت كغيزت لم عليه. لم يزل خندم خنافوته. ولهذا كان خنافوته مالته لم يزل عليه. إسرت خندم من الله حافظ. إسرت تيسان تورا ولا يقربه شيطان شيطان نزغرتي إسرت خنافين ديان حتى يصبح غنم السينتي. وقوله سبحانه وقوله وفي قوله وفي قوله خيس سينا وفي قوله خيس سينا أتفو الجرامي وفي قوله خيس سينا في سورة الإخلاص جرت أتف سورة الإخلاص اندبر زنا ما وصف به نفسه تسينا إيس خيس في سورة الإخلاص خيس وفي قوله سبحانه أما زي إيش خيس سينا جي والأول والآخر. والأول الله خواهن دجرو الآخر خواهن دبودان والظاهر خوجا ملتاته والباطن الدنيا مخلوق الرادقتا خانته إجان نركن جرت وهو بكل شيء عليم. واستفدنا أركن بوا من هذه الآية آية خنرة مالجا إثبات أسماء الله مقا ربي سبتشيسو. واستفدنا منها خمسة صفات صفة شن أول صفة آخر صفة لمامي الظاهرون الصفة سدي والباطنون أفرجل صفة ربي مقا ربي تيس مقا ربي تيس خنما صفة عليمين الصفة شن عليمين الصفة. وقوله سبحانه وتوكل على الحي وتوكل الكد. وقوله خيس زينا ماس وقوله خيس زينا يا وتوكل الكد على الحي الذي لا يموت جراتات وانقم نرت الكد نبي محمد في هذه الآية آية كان خيزة من أسماء الله الحي جرا والحياة حياة صفة الحي مقعد حياة صفة وانتفاء الموت دوار بمسيس الأجرايا صفتان صفة لما في واسم اسمي تقول جرايا جعل الحي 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 مالي مقعد حياة نو حي غنر رافع واني خيس جرو مالي حياتان صفة حياة صفة الحي مقعد أما صفة أسير كرني مدين لا يموتون دودبون صفة أكسي جيتشو صفة لما في مقا تكو أركني جابر صفة لما في مقا تكو أركني. وقوله خيس زينة وهو الحكيم الخبير وهو الحكيم وإني قلت حكيمي الخبير أما سبيغال. وفي هذه الآية إيه إيه كستزني دينا بر وقوله زيني في جنة وقوله يوني في جنة وأني قد أتفنا ما رت أتفنا وقوله يو جنة وقوله يوني في جنة في سورة الإخلاص كيست ما وصف به نفسه في سورة الإخلاص كيست في قوله تعالى كيست جنة يوم وقوله جنة. وقد دخل في هذه الجملة جملات خيزن زينة ما تزينة ما وصف به نفسه زينة وقوله تزينة أكست تزني ديما وقوله وهو الحكيم الخبير جزيني في جنة. وفي هذه الآية من أسماء الله تعالى الحكيم مقعد والخبير مقعد ومن صفاته الحكمة الحكيم جزي جنة حكيم كيزا ما تجري حكمة الخبير جزيني في جنة خبرات أجرا والخبرة الحكمة والخبرة خبير كيزا خبرات جرا حكيم كيزا حكمات جرا حكمان صفة الحكيم مقعد حكمان كيزا جرتسان صفة الخبير مقعد خبرة كيزا جرتسان صفة جتو صفة لما في مقع لما أركني علامة. قواعد المثلى قواعد المثلى أكنت خيسا كبرى ديمتي أسينيس وهي أركن أسينيس جاية. وقوله يعلم. والخبرة الحكمة والخبرة خبرة بكم. وقوله يعلم. يعلم ما يلج. يعلم ربي بخايا. ما يلج في الأرض. ما يلج وان سين في الأرض تجي غيز وان سين روبفا روبفا. midhaan dachii keessa bu'u kana hoggaa ati kana shanyii facaastu kana waan dachii keessa bu'u kana ni beekaa jechuudha. Haa ati ka facaasu kunuu lakkoofsa hin beekne inni lakkoofsa beeka. Rooba gad seenu kana macaadina dachii seenu ammaas meeyitaa dachii keessa gad seenu kana ni beeka jechuudha. Maa yaliju fil ardi waan dachii keessa seenu waa hunda. وما يخرج منها وان دچي رابو اماس ني بيخايا. وما ينزل من السماء وان سمي رابو. وما يعرج وان سمي رابو روبفا اكسمت وا هند وما يعرج فيها وان كر اماس غرغرتي سميدا دلغا غبروتني وان البو خناس ني بيخا سفيسات. وهو الرحيم اسدو والشاهد شاهدني من أن فيها إثبات علم الله يعلم جنمته علم ربي سبجيسه سبحانه المحيط بكل شيء وهندان مرساته بكم ربي وهندان مرسا وان دجيسه تدجيبه تسميبه تسمي قرته داوني بيها ونو صفات علم ربي مهمة جج. وقوله وعنده رب مقف برجرايا مفاتيح الغيب مفتان قرته غيبي لا يجو لا يعلمها مفتان قرتي غيبي لا رب ما قف برجرا بكم سي جچ مفاتيح الغيب جچ بكم سي وان حلالا لا يعلمها اي لا يعلمها اسيهم بيغ مفاتيح غنا الا هو اسم لنا تقول لنا بيغ وعنده جچ حسري لا اسم ومفاتيح الغيب جنة وعنده جئمه اسم قف برتتا يا مفاتيح الغيب beekumsi mafaatiha jechuun beekumsi waan alaalaa isuma qofa biratti taadha. Maa gaaba anil hawaasil khamsi akkas laa yaclamuhaa isii hin beeku illaa huwa ey laa yaclamuhaa tafsiiru ma illaa huwa isa malee mafaatiha kana hin beeku. ويعلم ما في البر والبحر waan barraa bahara keessa jiru. وما تسقط من ورقة وما تسقط هن خفت من ورقة بالرة إلا يعلمها يا ربي بيغ ملئ ولا حبة ولا حبة فرين تكلين في ظلمات الأرض دكنا دكي غيزت المالي دكي غيزت ولا رطب بالي جيلاني زنبو ولا يابس وقوغاني زنبو إلا في كتاب مبين. لو المحفوظ بالي مقرع أب لو المحفوظ ساعي نبو bakkatti buu akkatti buu kun hundi lawhil mahfuuz irra jira. Baallummaan mukaa kulla qaxxab jee goggogee buu kun hundi lawhil mahfuuz irra jira jechuun dubbii ajaa'ibaati. وما تعمل من أنثى وما تعمل garatti ba'attu min أنثى dhalaan ولا تدع وان غرب ba'atte san hin dhaltu illaa ya'lamuhu rabbiin beeku malee waan isiin dhaltu. Muddaa hangachi keessa teessu dhiiramoo dhalaadha hongawaamoo milkaawaadha nama akkam tattahaa takka jechuudha. Wamaa taamilu min unthaa min hingaa tookii dhala unthaa jechuudha. Wamaa taamilu unthaa sila akkasii mire min unthaa miniin ta'akiidaaf dhufta li'anna al-araba laa taziidu harfan illaa lifaa'idatin zaa'idatin walaa tada'u min unthaa. والقيد المتوسط يرجع لما قبله ولما بعده إلا يعلمه إن لا لأن أقوى الإثبات مجتمع فيه النفيان أكز يعني أقوى إثبات خنا جت أكز تكلم من تاتو كنتاتو ملي جت لتعلموا أن الله وقوله أماس وقوله جنوس لتعلموا أكبيتني فيها هذا في القرآن قال تعلموا أن الله ما للراباس وعنده مفاتيح الغيب غنى. والشاهد من الآية أن فيها إثبات سبجيس الأجر أنه لا يعلم الغيب إلا الله وأن علمه محيط بكل شيء بكم زيزا وهم دانوا مرساد آية. وفيها إثبات قدر سبجيسو كيس جرا والكتابة أما في اللوح المحفوظ وان لوح المحفوظ كيس كتب سبجيسو كيس جرا آية وعنده سنرا وما تعملوا في لتعلموا ولين بابا لتعلموا أكبيتني في أن الله على كل شيء قدير وهم درت ربين دنديا وأن الله قد أحاط محيط مرصادا بكل شيء وهم دانوا جابكم ساتي مرصادا والشاهد من الآيتين آية لمن كان الراشاين ولين بابته أن فيهما إثبات علم الله بكم سربي سبتشيسو المحيط علم سني في صفة بكل شيء وهم دانوا مرصا فانتهي أو إثبات قدرته دنديتي إسا سبتشيسو على كل شيء وقدرته دنديتي إسا سبتشيسو آية لمن كان رئيساس كان أجره وقوله إن الله هو الرزاق إن الله الله كن اسمي إناتي هو إني اسم قف الرزاق هو هند ينسو هو كن ضمير فصلي وني نبود جرو خبرا إيه وني نبود جرو خبرا ذو القوة المتين ذو القوة صاحب تبرو جبدوتي ذو القوة صاحب تبرو جبدو لا خنده ذو القوة المتين صاحب تبرو جبدو لا خنده يا رب في هذه الآية إثبات اسمين مقالة ما سبتشيسيجي هما الرزاق في والمتين مقايسات وإثبات ثلاث صفات صفة سد سبتشيسو كيسجر وهي الرزق الرزاق مقالة الرزق صفة والقوة ما جمع وما تضمنه اسم المتين واني اسم المتين إف كيست قبض سنجبين مغا همنا يجمع همنا أيه وقوله تعالى أيه ليس كمثله شيء أيه وهو السميع البصير أي سميع قلت بما تقولون وانس جدا لقد البصير أي بصير بما تفعلون وانس دليدا وهو السميع إني وهن درجات البصير وهن دار كادا عموما فرد جنة ألين تكاو كمال جنة رجيتين إساقوتو دار كار إساقوتو دهار السخموت في هذه الآية إثبات اسمين مقالة ما سبتشيسو جره وهما وما تضمناه واني مقالة ما سنف كيسا قبن سميع جزي جنة سميع صفة سميع من صفة وهما السميع مقالة ما سميع والبصير ففيهما رد على المعطلة والمعطلة رد قدرات غيس جرايا ليس كمثله شيء فكاتام فكاتا ربين جرو فك ربين جرو جچو فكاتام فكاتا ربين جرو چوته رہے في هذه الجملة جملة درا كان غيزت رد على أهل التمثيل ورا تشبيها ورا تمثيلا إذا رد قدودا وهو السميع البصير نو فرقة معطلة رد قدودا أهل السنة والجماعة جدو خنا ولا كاتنا جرن جدونا كت توبة akkasi jechuun harka qaba dhageettii qabata isaan malte jenna jechuun hin nafayyaanu innis akka namaa qaba jenneetis gamanaas ittiin kunnu qullaas hin goonu nis hin onsinu dhageettii qabata isaan malte akkuma quraanni isaan jokkumaatis isaan inna allaha ni'ma rabbii waa tolee maa ya'idukum bihi wanni inni isin ajaju إن الله نعمة نعمة جد إن الله نعمة جاملا ميم لما إن الله نعمة الله وانتولي واتولي نعمة ميم توكو نع جد راوجهون ميم توكو نعمة ميم لما ميرين نعمة داميرين توكو نعمة الدبازنيت ربي واتوله ما يعزكم ميم نقال غابنا ما يعزكم به ونن شيئين نتي سنجج ما شيئين يعزكم به ها تمر ها Ma lakkitti marre fakkiidha waan ni dhaaf baa'u jira malee maraan hin jirtu. إن الله كان إن الله كان سميعا. سميعا بصيرا. أيه. وقوله أيه. ولولا إذ دخلت ولولا إذ دخلت maaliif hoggaa seente جنتك iddoo tee namticha tokkoon jaa iddoo tee hoggaaniif seente qulta قلت jechuu ما dhabda. شاء الله. Maashaa Allah, waan rabbiin fedhe maashaa Allah maan jiin. لا قوة إلا Laa بالله. Quwwata jabeenyinaaf hin taane illaa billaahi rabbiin malee jabeenyin taane maaliif hin jiin. Wal quwwatu sifatun yatamakkanu biha alfaacilu min ficli maa yuriidu biduuni ducfin. Quwwaadha fassaree kamarra haddii quwwaa. Wal quwwatu quwwaadha jechuun sifatun yatamakkanu biha alfaacilu sifa takka ka isiidhaan mijjeeffatu namtichi waan takka dalagu min ficli maa yuriidu ficlii waan fadhuurraa jechuu biduuni ducfin laaffinaan maletti quwwaadha gizeeniif ijaan kunoo quwwaadha jechuun hattiin isii tana jechuu yaa waa faga akkasi. Sifatun yatamakkanu biha alfaacilu sifatun yatamakkanu biha alfaacilu sifa takka ka isiidhaan mijjeeffatu namni waan takka dalagu fa min ficli maa yuriidu dalagaa waan fadhuurraa mijjeeffata min biduuni ducfin jechu laaffinaan malatti. Aayata kana keessa maaltu jira ammaan tana? Fi haadhihi ilaayati min asmaa'i illaahi asmaa rabbii irraa gartee ومن الصفات ammaas almasiiha من أسماء الله أسماء ربي والصفات المشيئة والفعل والإرادة. صفات الرا مشيئة جرا، فعل جرا، إرادة جرا. قلت ما شاء الله شاء كن صفة ربي دي. لا قوة إلا بالله يدم. ولو شاء الله ولو شاء الله أتو ربي فره ما اقتتلوا ما اقتتلوا gartee silaa waa waliin gatanii jedhe. ولكن الله walii يفعل galchuu ما adoo fedhe. يريد. ولكن الله يفعل ما يريد. Waan fedhe dalagaa jee rabbiin. وقوله وفي هذه الآية رد واضح على القدرية قدرية الذين ينكرون تعلق فعل العبد بمشيئة الله. قدرية warra kana inkaaru irratti raddii godhu jira, warra kana inkaaru irratti raddii godhu jira jee. وقوله يا أيها الذين آمنوا أيه أحلت لكم أوفوا بالعقود أحلت لكم. يا أيها الذين آمنوا jee beellamoota guuta أحلت لكم أحلت لكم isiniif halaal godhamte لكم jechuun للمؤمنين mu'mintootaaf halaal godhamte yaa. بهيمة الأنعام Beeyladaan diinaggee taate إلا ما beeyladaan isummaanuu diinaggee taate tawaan biraan ta'in. والإضافة بيانية jechuu bira keeysan idaafaan bayaaniyyaadha. والإضافة بيانية jaaniin أحلت لكم jechuun isiniif halaal godhamte أي للمؤمنين mu'mintootaaf بهيمة هي الأنعام jechuu dandeenyaami beeyladaan isummaanuu diinaggee taate yaa maal taate diinaggeefa taate jechuu maal baase bahiimaa biraa baase jechuu idaafaan taqsiisaa mireen bahiimaa biraa baase jechuu waan afaan hin beeyne ta biraa diinaggeen jira sadeen irratti dubbatamaa mireen إلا ما يتلى إلا ما waan يتلى isinirra عليكم qara'amu malee غير مهل الصيد halaalinnaa seydii malee وأنتم حرم. Haala hidhannaa hajjii qabdan. إن الله يحكم ما يريد. يحكم ما يريد waan fedhe firdii godhaa jee rabbiin. وقوله آية والمراد بالإرادة هنا الشرعية شرعية إرادة شرعية المقام قد أبت مقام التشريع. إن الله يحكم ربي فردي قد ما يريد وان فد إرادة كونية دون تين إرادة شرعية لا يا إرادة تناتو شرعية في كونيات تقودم كونية نزني إرمتي شرعية نزني إرمتي يي. أحلت لكم mu'mintootaaf isin mu'mintootaaf halaal godhamte beeyladaan isummaanuu diinaggee taate إلا ما يتلى عليكم malee حرمت عليكم الميتة san baktiin isin irratti haraam godhamtee jeemi diireen غير محل الصيد halaalinnaa seydii malee halaalinaa seydiidhaa malee. Maalirraa baasuu jira? Uhillat lakum hin jenneereen. Uhillat lakum bahiimatul an'aami jeemi. Halaalinnaan zaydiidhaa malee halaalinnaan zaydiidhaa isiniif halaal hin godhamne. Waan tumurumun haala isin hidhannaa hajjii qabdanilla. Halaalinnaan halaal allollatuun busaawaadha halaal isiniif hin godhamne haala hidhannaa hajjii qabdaniin. Keessaayii baasuuf jira bar. Isiniif halaal godhamte bahiimatul an'aamiin isiniif halaal godhamte halaalinnaa saydiidhaa malee waan tumurumun haala isin hidhannaa hajjii qabdaniin haala isin hidhannaa hajjii qabdaniin hoo waan lollatuun ni ta'amoon ta'u hin ta'uu jechuudha. وقوله ومن يريد الله. فمن يريد الله نمن ربين فد والمراد بالإرادة هنا الإرادة الكونية إرادة كونية راجي إرادة كونية شرين تطبقا. أن يهديه. فمن يريد الله نمن ربين فد أن يهديه ربين سكتيتو يشرح صدره للإسلام. ربين فلسا يا إسلام النار. ومن يريد أن يضله نما ربين كفر جلسوا فدمو يجعل صدره ضيقا. ومساتنا ركو غدا حرجا. أكار ركو غدا كأنما يصعد في السماء. إلى السماء أكوان الخروج غرا سميلا أمنتي تنا أكوان سمي سلم عملت الخور يعني أكست غدا نمن ربين جلنا نسبة خقراتم من تنا كسيت تجرامي مجلس ببون كم كاسك قلتو في جرامي عندنا عمر ربين فدين الحمد لله. إسات تقطع جنة برة فتوينه. أنا جا سببا هذا كيسو. أفغاني في نم تيجي کرتے خاطر تقطع. ربينيس تو أنا بقول أزلت به حقيقة سلاو ربما أو أنا بقوله. وانما قبرتي أما سنني سوس حقيقة تنم ربي درا ديما أما وان إن ربين اتفاق ملي الرامتين إذا كسي حقيقة تنم ربي. كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون. وقوله وأحسنوا إن الله يحب المحسنين. ربي ورتلت وجدت دلقا فجالت وأحسنوا غاري دلقا إن الله في دغنو. يجعل الله ربي نقدايا نجس كفر ما خنا يجو تكاو قطعة عذاب يجو الرجسان سي عذابتها. وأحسنوا غاري دلقا إن الله يحب المحسنين توحيد ورتلت دلقو جالتا الله في ديجو أنغنوا الله جو خنا فمن يريد الله الجنة الله في ديجو. وقوله وقسطوا إن الله يحب المقسطين. حق دلقا إن الله يحب المقسطين والرحق دلقو فد ربين. وقوله وفي الآية ما سبق كانوا مدبرين جوجرين. وقوله فما استقاموا لكم فاستقيموا لهم. واني إسان إسن لك سنين كافر رغني فاستقيموا لهم إسني إسان إيسان تقنا. إن الله يحب المتقين. والرئيس صدات جالتا آية أما والرئيس صدات جالتا آية. إن الله فما استقاموا لكم واني إسان إسن لك سنين كافر رغني فاستقيموا لهم إسني إسان إيسان تقنا لا يا بربادنا. إن الله يحب المتقين والرئيس صدات تكا نما يا إي نما خافته في الرأي نما سن جالتا آية. إن الله يحب التوابين. وانسا فما استقاموا لكم وانسان إسن لك سنين كافر فاستقيموا لهم إسني إسان إيسا. إن الله يحب المتقين. إن الله يحب التوابين ويحب المتطهرين. ويحب المتطهرين والركان كل ليفة كل ما تم حسية في معنويات. وقوله قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. قرار ربي نما جيزو نبي محمد الربا قل يا محمد إن كنتم يوتاتا خربت جالتن فاتبعوني نجل ديما جين محمد. محمد مجلد من يحببكم الله وقاس ربي سن جالتايا. وقوله فسوف يأتي الله بقوم فسوف يأتي الله وفيها ما سبق جت مجد غايتوان كنما برسن جلدما نفي في إثبات جت فسوف يأتي الله غنا ربين فدته بقوم أمتان يحبهم ويحبونه خيسان رب جالة أمة سنين ربين أمة سنوم. وسوف يأتي الله غنا ربين أمايا بقوم نرما يحبهم إسان جالة ربي إسان جالة يحبهم جزيا ويحبونه إسان رب جالة أمة سنين ربدا. وقوله إن الله يحب الذين حبين أما صفة ربي تيجي حبين أما صفة ربي تيجي أيه. إن الله يحب الذين يقاتلون إن الله ربي يحب الذين يقاتلون كنوا صفة يحب نجالة الذين يقاتلون والرلل في سبيله دين إساء والقبول أبجدة صفا صفي قولي كأنهم بنيان مرصوص أكوان جارميا ولما تنفمات هدلا أكوان جارميا ولما تنفمات بلوكيتا ورر خاني تكست ورر إجاجه جاد ورسن جالتا صفة ربي دما يحب غناب ديما إن الله ديما. وقوله هو الغفور الودود أي كثير المغفرة الودود يجون أكان جالتا غفور الغفور جتون مقالا صفه مالي تدمناني جلاك أبا جتون أكس جتون ستي كسمت جلسين دي جتون ستي مغفرة مطنفما ولم مطنفما مرسول جتون. وقوله بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم جتونس كنو مقا الله الله كيس جرى رحمن جرى رحيم جرى الله كيس صفة ألوهية جرى رحمن كيس صفة رحمة جرى رحيم كيس صفة رحمة جرى جتو. وقوله ربنا وسعت وقوله أما ربنا يا ربي غني وسعت بلت كل شيء وهندان رحمة وعلما يا بكم ذاتي وانا آيات قرآناته تدفتيتما حديث السينة تشبو دماس وآيات زينا. وكان بالمؤمنين رحيما كان طلع ورحمتي رحمتي يا مفرد مدافع أمه وسعت كل شيء وهندا والجيس ورحمتي رحمة النبي وسعت كل شيء جتنا. وقوله كتب ربكم على نفسه الرحمة كتب ربكم ربي كيسن كتبوا في على نفسه رب إسارة الرحمة رحمة يجو رقاسي يجو كتب يجو رقاسي رب إسارة رحمة مخلوق أفضلوا. وقوله وهو الغفور الرحيم أيه وهو الغفور الرحيم أيه. وقوله فالله خير حافظ شفت كيف؟ عندي قرآن أقول نجد جوابه.